سڵاوتان لێبێت. لاپەڕەیەکی سەرەکی لە مێژووی ئەم دواییانەی سووریادا کۆتایی پێهات و هەر دوێنێ مەزڵوم عەبدی سەرۆکی هێزەکانی هێزی هەسەدە ڕایگەیاند کە چیتر ئەم هێزە نەماوە و هەڵوەشاوەتەوە و هەروەها تێکەڵ بە سوپای نیشتیمانی سووریا بوون و ئەمەش وایکرد پاشان کاردانەوەی لێکەوتەوە و ئەمەش کاردانەوەی ئەرێنی لەلایەن ئەمریکاوە لێکەوتەوە و تام باراک نوێنەری تایبەتی ئەمریکا بۆ سووریا ڕایگەیاند پێشوازی لەم هەنگاوە کرد و و ڕایگەیاند ئەمە هەنگاوێکی نوێ و بە هەنگاوێکی زۆر گرنگ لە سووریای لە داهاتووی سووریادا لە قەڵەمی دا، بەڵام ئەمە کۆمەڵێک پرسیاریشی هێناوەتە ئاراوە. بەلێ هێرۆ، گەلەک پرسیار هەنە لە جەم کوردێ سووریە گەلۆ کا ئەڤ قۆناغا بێ نوها سەردەمەک bi dawî bû سەردەما هێزên Sûriya Demokratîk piştî wê serdemeke nû dest pê dike wek ku fermandarê hêzên Sûriya Demokratîk Mezlûm Ebdî jî piştî biryara hilweşandinê da wê ji bo Kurdên Sûriyê çi maf piştî vê yekê werin misogerkirin gelo qonaxa bê wê çi bi xwe re bîne di warê mesela nivîsandina destûra nû ya Sûriyê û çespandina mafên Kurdan di wê yekê de ev pirs û hejmareke pirsên pêwendîdar em ê hewl bidin di vê bernameya taybet ya Dengê Amerîka beşê Kurdî ji Washington bi hev re li gel hejmareke raport him peyamnêrê me li Rojava û her wiha li gel çend pisporan derbarê siberoja Rojava û Sûriyê piştî biryara hilweşandina Hêzên Sûriya Demokratîk. Dawî bû. Ava lazim e tiştekî baş bê. Eger ku ne baş ba birêz Mezlûm Ebdî va tişta ew nakir, qebûl nakir. Ez dibînim tiştekî baş e. Ew jî zimanê kurdî jî tedî pê îtîraf bû. Ew jî tiştekî baş. Zonê gelek têkoşîn kirî, gelek ew kirî. Konê mofî gelî xwe dest bixîne em hêvîdar jî vî mofî xwe em destûrê Sûriyê de em pêk bînin em cî bikin warê ew ê pratîkê de em cî bikin em gelekî memnûn dibin kêfxweş dibin em jî bol xwîna va şehîdê me jî erdê narê înşallah. Erê mesela lihevkirinê xwe pir îcabî ye. Em jî dixwazin bi zimanê xwe bixwînin û şadê no em bêjin va ew doxe bibe bi zimanê me were kemilkirin. Ê wela em razî ne. Em çira razî ne? Ne bi kêfî xwe bi razî ne. Ne bi kêfî xwe. Em razî ne yanî. Awanî. Ne baş. Ne baş e. Çira? Çi ne baş. Tiştekî li ser nabêjin em ne di siyasetê de ne ne di wî hawî de ne em dixwazin kurd tim kurd bimînin tim zimanê me be zimanê me teqla erebî nebe heqekî me jî heye em kurd hatin em kî kurd jî bimînin yani ne gerek em hem zimanê wan û erê ne. Dewletê Sûrî nikane kes nika biçe welatê xwe nika biçe axa xwe hîro belê xwe kurda didin hîro Mezlûm Ebdî dixwaze Mezlûm Ebdî dixwaze hîro rî me vekin ey metê kurd biçe erdê xwe şerefê xwe namûsê xwe. Nêrînekî em dinêrin baş e. Bi rastî jî yanî cara yekemîn e em bên kurd yanî hebûna xwe, nasnameya xwe kesekî ji bo kurdan cara yekemîn tê veqetandine ku ew jî dikanibe êdî pêşeroja kurdan bê diyarkirin. Şervanên Qesedê neçûn mala xwe. Şervanên Qesedê cihê xwe di nava artêşa Sûrî de girtin. Karmendên Rêveberê Xweser cihê xwe di nava hikûmeta demkî de girtin. Ji me tê xwestin jî wek aliyê siyasî em piştgiriya ev kesan bikin. Kesên ku derbasî wê bin, ew hîro nûnerê Kurdan in di hundir hikûmetê de, şervanê Kurdan in di hundir artêşa nû ya Sûrî de. Lê ev yek jî têrî mafê me nake. Yanî em Kurd li ser zemîna xwe dîrokî li Rojavayê Kurdistan jiyan dikin. Mafekî me heye di hundir vî welatî de. Divê em wek aliyê siyasî em hewldanên xwe bikin. Li kêlekê ev kesên ku derbasî nava hikûmeta Sûrî bî, li gêlekê hikûmeta Sûrî em karibin hewldanên xwe bikin ta ku em mafê xwe di destûrê nû Sûrî de cibicih bikin. Ew armanca me sereke ye. بەڵێ ئازیزان ئێمە دەزانین هەموومان بیرمانە کە پاش شەڕی کۆبانێ بوو کاتێک کە هێزەکانی داعش لە خەریک بوو کۆبانیان داگیر دەکرد لەو کاتەیە کە لە پاش ئەوەوە پشتیوانی هێزی ئەمریکا بۆ کورد لە سووریا دەستی پێکرد جا ئەوەی کە بینیمان ئەمەش بۆچوونی خەڵکی کۆبانێ بوو لەسەر ئەم بڕیارە نوێیە و هەروەها سیروان بێجگە لە خەڵک لە کۆبانێ ئێمە دەزانین لایەنە سیاسیەکانیش کاردانەوەیان هەبووە لەسەر ئەم بابەتە. بەلێ هێرۆ وەک چاوا me li Kobanê dît nêrînên cuda hene bi rastî derbarê vê biryara hilweşandina Hêzên Sûriya Demokratîk. Wekî wê jî wekû te got li Qamişlo jî peyamnêrê me Emced Kurdo raportek derbara derbarê nêrîna aliyên siyasî li ser vê biryara HSDê amade kiriye ka em bi hev re temaşe bikin. Sûriyeke yekbûyî û ewle. Daxuyaniya Fermandarê Giştî yê Hêzên Sûriya Demokratîk Mezlûm Ebdê ji Şamê qonaxek bi dawî û yeka nû dest pê kir. Aliyên siyasî yên Kurdî vê gavê weke destpêkeke bo tevlîbûna di avakirina Sûriya nû de dibînin, cihê ku diyalog û hevbeşiya niştîmanî dibin bingeha sereke. Qesede dema dihat xwestin parastin kir ema niha Tê xwestin em dewletekî demokrat, dewletekî qanûn, em dewletekî jin cihê xwe di cihê qerarê de bigire, em wê dewletî ava bikin. Ji ber wê jî barê me hîn girantir bû, wek partî jî, wek Cineral Mezlûm Ebdî jî, hemî hevalan barê me girantir bû. Çimî em ketin tekoşînekî avakirinî dewletekî demokrat. Rêwîtiya Hesedê di cotmeha sala 2015 de dest pê kir, weke hevbendiyekê pirpêkhate ku pişta xwe bi YPG û YPJ girê dabû, bi piştgiriya Koalîsyona Navdewletî rêzeşerên girîng mîna Kobanê, Reqa û Baxozê bi rê ve birin û dawî li kontrola erdnîgariya DAIŞ'ê anîn. Lê piştî peymana Adara 2025 an û rêkeftina rêbenda 2026 an li gel Şamê riya çareseriya siyasî vebû. Sulte bi sîngek vekirî behs dike ji tiştekî baş ê mesela kurdî, zimanê kurdî. Lê metlebê kurdî di destûrê de çilo bên parastin û çilo destûrê tesbît bin edêm em ê giş li ser bisekinin û ev wefdê hevbeş gerek ew li ser bisekinî û wek dibêje ciyê ciyê mafê kurdî destûrê de ew pêk bîn. Entegrasyona dawî û tevlîbûna yekîniyên leşkerî di nava artêş û saziyên dewletê de ji aliyê hinek şirovekar û lêkolîneran ve weke veguhestineke dîrokî tê nirxandin ku destkeftiyên salan di qada siyasî de vediguherîne. Îlankirina fesixkirina Qesedê em gelekî gavên erênî dibînin. Ji ber hem rola sîleh xilas bû, pêvajoya siyasetê hat destpêkirin, hem zextên îqlîmî xilas dibin, zextê dewletî xilas dibin. Ji bo vê yekê divê aliyên kurdî jî bi xwe baldar bin ê ku ev entegre kirine, ku ev pêvajoya tê meşandin piştgirtî Dewletî jêr pêwîstî yanî îro em behsa Amerîka bikin, em behsa Fransa bikin î ku rolên sereke di nav dewletên NATO de dilîzin ji bo ev şikil were bi dawî kirin. Ya esastir destûr. Ji şerên dijwar ên li kolanên Reqayê û Baxozê ta salona biryaran li Şamê, doseya Hesedê weke hêzeke serbixwe hat daxistin. Lê pirsa sereke dimîne ka gelo ev entegrasyon dê bibe garantiya rastîn bo bidestxistina mafên Kurda û aramiya domdar li Sûriyê. Emced Kurdo, Dengê Emerîka, Qamişlo. Belê gelî bîneran ji do di 24 demjimêrên dawî de heta niha mijar li Rojava û li Sûriyê û li parçeyên din yên Kurdistanê mijara biryara hilweşandina Hêzên Sûriya Demokratîk e ji bo li gelek aliyan nerînên cuda hene wekû çawa me li Kobanê dît û nerîna welatiyan li wir û her wiha nerînên aliyên rayedarên siyasî û pisporan li Qamişlo. Helbet nerînên cuda wê di van roja de her berdewam bikin hêro. Lê em dixwazin carek din herin cem peyamnêr Emced Kurdo li Qamişlo. Ka bizanin di van 24 demjimêran yan kêmî 24 demjimêran ji dema ku Birêz Mezlûm Ebdî ji Koşka Gel li Şamê ew biryar ragihand xelk çi dibêjin, pêvajoya nîqaş û guftugoyan li wir çi ne. Emced tu bi xêr hatî. Gelo ew nerînên siyasî ew ê ku me di raporta te dît Emced li kolanê jî tên bihîstin yanî xuyayê bi giştî geşbîniyek heye li kolana Rojava? Belê dema te baş be dema te û temaşevana bi rastî ji do ji dema ragihandina General Mezlûm Ebdê biryara hilweşandina yan jî bi dawî anîna erka leşkerî ya Hesedê Bêdengiyek li kolana kurdî li Rojavayê Kurdistanê heye. Rûyê rûyê kesan nayê şirovekirin, bêdengiyek heye. Helbet ev yek normal e ji ber hilwişandina hêzekê ku deh salan ev dever diparast ne tiştekî normal e û hindik e. Hêzeke ku 130,000 şervan di nav xwe de dihewand. Li vê dekê yanî dabeşî di beşa dibin. Beşek xemgîn e dibêje ev erk bi dawî bû gelo yê kî vê deverê. derê van herêma biparêze. Aliyekî din jî kêfxweş in dibêjin ev yek ev hevpeyman rê li ber şer girtiye, rê li ber xwînrijandinê girtiye, ji bo wêna gavek erênî ye. Lewra lê ema em em werin piştî behsa HSDê bikin, ew hêza ku di sala 2015 de hat damezrandin bi bi piştgî em bêjin bi bi navê YPG, YPJ û hin pêkhateyên din ji ber pirpêkhate bû, him ereb, hin siryan, him kurd jî di nav xwe de digirtin, 2015 dest pê kir û gelek şer bi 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 hevkariya Koalîsyona Navdewletî bi ser ketin, çi jî li Reqqa be, li Kobanê be, şerê Kobanê yê navdar, çi jî em bêjin dema bidawîanîna erdnîgariya destê DAIŞ'ê de li Baxozê di sala 2019 de. Bi her halî yanî pirs li vir pir belav dibin gelo wê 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 siberoja deverê çi be? باشە باشە ئەم جەدەر وەکو لە ڕاپۆرتەکەت بینیمان کە هەندێک لە لایەنە سیاسیەکانیش بۆچوونی خۆیان لەسەر هەڵوەشاندنەوەی ئەم هێزە وتووە، بەڵام ئایا بۆچوونی لایەنە سیاسیەکان لەسەر ئەو مافانەی کە بۆ کورد دابێ با بڵێین پەیمان بە کورد دراوە بۆ ئەو مافانەی کە لە سوریا بپارێزرێن لەسەر ئەمە ئەڵێن چی؟ بەلێ ئیرۆ bi rastî yanî îro me hewl da em hemû aliya bibînin, hemû aliyên û rayedarên partiyên siyasî li vê dekê. Nêzîkbûnek heye di hemû aliyan de, ew jî nêzîkbûna ku rastiya vê biryarê ku danîna çekê ye. Bi dawîanîna qonaxa rakirina çekê, qonaxa çekdarî êdî derbasî qonaxeke nû dibin, qonaxa avakirina Sûriya nû, avakirina Sûriyek pir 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 em bêjin pir pir ol, pir pir em bêjin kurd di nav de bigirin, ereb bin, siryan bin, xiristiyan bin wek ku du general jî anî ser zimanê xwe. Îro me hew PYD jî ji me re tekez kir, got ku ev gava rast e, di riya rast de ye ji bo ku em Sûriyek demokratîk av bikin, ava bikin. Lê ema bi rastî Encûmena Niştîmanî ENKS'ê me hewl da em xwe bigihînin wa, wana ti helwestên rasterast nîşan nedan. Lê ema Partiya Pêşverû, em bêjin Doktor Salih Derwîş ku girêdanek wî bi encûmenê ve heye, piçekî hişkahiya wî ji bo vê meselê hevî tevî ku piştgir bû ji bo biryara danîna çekê, lê li ser wergirtina posta musteşarê Serokatiya Sûrê di warê Kurdî de ji bo Mezlûm Ebdê piçek cihê nakokiyê di nav partiyên siyasî de. Tevî ku ev wergirtina vê postê nehatiye piştrastkirin jî heta niha çi ya Mezlûm Ebdê be çi jî girtina Îlham Ehmed cihekî serokatiyê di Encûmena Gel de. Ji bo vê yekê lê em hîn jî hîn jî civîn berdewam in yanî civînên li Şamê bi dawî nebûye ji ber bi rastî pirs li ser siberoja YPJ'ê jî hîn berdewam e. Lê hin axaftin hene li ser postên ku wê werin girtin, li ser rewşa zimanê kurdî û li ser bicihkirina Yekîniyên Parstina Jin YPJ di nava Wizareta Hundirîn de li Sûriyê. Baş e Emced, helbet gelek mijarê din hene ku hîn asê ne, wekû te got doseya YPJ ka wê bibin beşek ji Wezareta Navxweyî ya Sûriyê ya wê wekû hêzeke leşkerî têkevin nava artêşê de û mijarên din jî li kolanên Qamişlo û bajarên din yên Rojava hene. Mesela ka pirsa yanî em bêjin lêvegera kurdî û yek şanda yekî yekbûyî ya ku nûneretiya kurdan bike mijar in aloz in lê Emced em ê li gel te û hevkarên me yê din Rojava vê doseyê di rojên bê de bişopîn. Gelek spas Emced Kurdo peyamnêr ji Qamişlo bo van nûçeyên te. Spas. بەڵێ ئازیزان بۆ تاوتوێکردنی ئەم بابەتە میواندارێتی دوو بەڕێزەکەین دکتۆر نیکۆلا شاڵی پسپۆڕی کاروباری نێودەوڵەتی لە سلێمانیەوە لەگەڵماندایە و هەروەها هۆشەنگ ئۆزێ نووسەر لە بەلجیکاوە لەگەڵماندا دەبێت. سەرەتا دەچینە لای دکتۆر نیکۆلا شاڵی. دکتۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. ئەوە لە کۆنترۆڵەوە ئاگادار کرامەوە وا دیارە دکتۆر شاڵی ئامادە نییە یان گرفتێکی تەکنیکی هەیە لەوێوە. بەڵام سووریا یانی سیروان ئێمە دەزانین سووریا بە قۆناغێکی نوێدا تێپەڕەبێ کۆمەڵێک پرسیار هەیە هێشتا وەڵامی ئەو پرسیارانە نەدراونەتەوە وەکو جەنابیشت ئاماژەت پێکرد یانی لە سەرەتاوە کە یەکێک لەوانە تێکەڵکردنی ئەم هێزانەیە هێزەکان چیان بەسەر دێ بەڵام بێجگە لەوەش ئەو مافانە چین کە. لە سوریایە کورد دەتوانێت دەستەبەری بکا؟ ئەمەش شتێکی ترە یاخود ئەم ڕێککەوتنە ئایا ڕێککەوتنێکی ستراتیژیە یا کورد لە ناچاریە ڕادەست بۆ ئەم ڕێککەوتنەی کردووە؟ ئەوانە هەمووی ئەو پرسیارانەن کە دەکرێت تاوتوێی زیاتر بکرێت لەوانەیە لە ڕۆژانی داهاتوو زانیاری زیاتر لەسەر ئەمانە بێتە پێشەوە. بەلێ هێرۆ یانی برێز مەزلوم عەبدی فەرماندارێ هەسەدە کو دۆ di gotara xwe de li li Şamê behsa van mijara kir got ku em daxwaza Sûriyeke pirreng dikin, Sûriyeke piralî, Sûriyeke ku hemû ji xwe wek niha em ser ekranê jî dibînin ev jî beşek in ji hevdîtina Birêz Mezlûm Ebdî û her wiha Seroka Ofîsa Têkiliyên Derve ya Rêveberiya Xweser Îlham Ehmed û şanda li gel wan li gel Serokê Katî yê Sûriyê Ehmed Şera û şanda aliyê Sûrî di wê gotarê de behsa wê yekê kir bi rastî ku em dixwazin mesela mafê zimanê Kurdî li Sûriyê û mafê perwerdeya bi zimanê Kurdî di destûrê Sûriyê de were çespandin Hêro Ehmed Şera Serokê Katî yê Sûriyê Berî demekê fermanek yan mersûmek bi navê mersûma hejmar 13 belav kir tê de dibêje zimanê kurdî zimanekî niştîmanî ye. Ne fermî ye, niştîmanî ye. Nuha li gor ku raport dibêjin tiştekî fermî nîye lê ev şanda kurdan ku niha li Şamê ye hewl li ser wê yekê nîqaş dikin ka çawa vê yekê di destûrê de biçespînin wekû zimanekî fermî. Sîrwan em ê amaje boş bikem ême dizanîn em rêkkewtine ji yaxud em rageyandine li katêk da hatuwe هەر ڕۆژێک پێش ئەوە سوریا لە لیستی ئەو وڵاتانەش دەرهێنرا لیستی وڵاتەکانی با بڵێین وەزارەتی دەرەوەی ئەمەریکا کە وەکو پشتیوانی کاری تێرۆریزم لە قەڵەم درابوو لە لیستی ئەو وڵاتانەش دەرهێنرا یانی ئەمەش هەنگاوێکی ترە و ئێمە دەزانین هەر وەکو لە سەرەتای بەرنامەکەشەوە ئاماژەم پێکرد تام باراک ئاماژەی بەوە کردووە یانی ئەم هەنگاوەی وەکو هەنگاوێکی گرنگ و مێژوویی لە قەڵەم داوە کە ئیتر چەک نامێنێ با بڵێین هێزەکان تێکەڵ بە یەکترە بن و وەکو یەک هێزێکی نیشتیمانی سووریا لێی دەنڕوانرێت. و برێز تام باراک نوونەرێ ئەمریکا لە سووریێ بەحسا وێکێ کرد کو ئەڤ ژ دەسپێکێ دە ژ دەسپێکا کو ئەمریکا دەس bi danûstandina fermî û rasterast li gel hikûmeta demkî ya Sûriyê kir ev siyaseta Serok Trump bû ku li Sûriyê yek artêş hebe û wekû Sûriyeke yekbûyî hemû alî di bin sîbera niştîmanî de bi hev re bixebitin û her kes sûdê ji wê yekê bigire. Her wiha bibûre behsa rola Hesede jî kir û got ku di qonaxeke girîng ya mêjûya Sûriyê de roleke girîng lîst. Nuha ew ê hewl bidin û ev aya xaleke girîng e hêro ku Amerîka di qonaxa bê de jî alîkariya yanî ew prosesa entegrasyonê hêşta berdewam bibe bibe qonaxa siyasî yanî wekû Birêz Ebdî do jî got qonaxa leşkerî bi dawî bû erkê leşkerî bi dawî bû niha erkê siyasî êdî dest pê dike û xuyayê Amerîka dixwaze her vê rolê rola navbeynkariyê di navbera her du aliyan de berdewam bike. Di warê asayîş û leşkerî de bi dawî bûye, lê di warê siyasî de tenê dest pê ke. و هەروەها ئەمە ئاماژە بەوەش بکەین ئەمەش لە کاتێکایە سیروان ئێمە دەزانین کە پەرلەمانێکی نوێش لە سوریا هاتۆتە ئاراوە یانی پێشتریش کورد نوێنەرایەتی هەندێک لە کوردەکان نوێنەرایەتیان لەو پەرلەمانە هەبوو بەڵام ئەو کاتە بەڕێوەبەرایەتی خۆسەر نوێنەرایەتی نەبوو بەڵام ئێستا بزانین لەمەولا چی ڕووەدات و بەڕێوەبەرایەتی خۆسەر چ جۆرە بەشدارییەکی هەبێ یانی ئەو بەڕێوەبەرایەتی خۆسەری کە ئێستا ئیتر تێکەڵ بە حکوومەتی با بڵێین سووریا، حکوومەتی کاتی سووریا بن، چ جۆرە ڕۆڵێک دەگێڕن لە داهاتووی سووریادا؟ ئەمانە هەمووی پرسیارن کە دەکرێ لە ڕۆژانی داهاتووە زیاتر شرۆڤەی ئەم بابەتانە بکرێت و زیاتر لێدوان بدەن بەرپرسان لەسەر ڕوونکردنەوە لەسەر ئەم بابەتانە. یانی ئەڤ پرسێ کو بڕاستی وەڵاتیان ڕۆژاڤا نها دپرسن کا سبەرۆژا دەڤەرێ چیە؟ نها هێزێن ئاسایشێ، هێزێن هەسەدە تەڤلی ئەم بێژن وەزارەتا ناوخۆیی و وەزار و ئەرتێشا سووریێ بوونە. Lê di heman demê de gelek pirs hene siberoja ew kesên ku yanî karmend, ne hemû karmend yên Rêveberiya Xweser heta niha ne hemû tevlî hêzên em bêjin dewletê bûne, karmendên dewletê bûne. Yek ji wan pirsa pirsa perwerdeyê ku ji bo xelkê hêro nifşekî mezin bêtirî deh salan li Sûriyê perwerdeya Kurdî li Rojava perwerdeya Kurdî dît. Nuha pirseyê ka siberoja wan kesan çi ye? ئەو کەسان چ بەڵێ ئەوە ئێستاش دەرهێنەری بەرنامە ئاگادار مەکەتەوە کە دکتۆر نیکۆلا ئامادەیە و لەوێیە دکتۆر سوپاس بۆ کاتەکەت کە لەگەڵماندای هیوادارم ئێستا گوێما دەنگمانت گوێ لێ بێ دەمەوێ سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەم دکتۆر ئەم سوپاسەکەم دەمەوێ سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەم ئەم ڕێککەوتنە یاخود ئەم ڕاگەیاندنە تێکەڵکردنی هێزەکانی هەسەدە لەگەڵ سوپای نیشتیمانی سوریادا بۆ کورد چ مانایەکی دەبێت لە داهاتوودا؟ بەڕێزان ئەم کاتەتان باش، هەڵبەتە ئەوەی کە ئێستا وەکو پرۆسە بەڕێوە ئەچێت لە ڕووی سەربازی و ئەمنییەوە بریتییە لە یەکگرتنی هێزەکانی سوریای دیموکرات بە دیاریکراوی هەڵبەت مەبەستم لە یەکینەکانی پاراستنی گەلە. یەپەگە، چونکە یەپەژە مامەڵەیەکی تایبەت و جیاوازی لەگەڵا ئەکرێ لەگەڵ ئەو هێزانەی کە لەژێر چەتری وەزارەتی بەرگری حکوومەتی ڕاگوزەری نوێی سووریایە لەژێر ئەو چەترەیا بڕیار وایە کە کۆببنەوە. دوێنێ بەڕێز مەزڵوم عەبدی لە ڕاگەیاندنێکی ئاشکرایە ئەوەی کە پێی ئەوترێ پرۆسەی ئینتیگراسیۆن کۆتاییهاتنی ئەو پرۆسەیەی ڕاگەیاند وەک هەنگاوێکی سەرەتایی بۆ گواستنەوەی خەبات و تێکۆشانی کورد لە ڕۆژئاوای کوردستان لە لە دەرگای سەربازی و ئەمنییەوە بۆ بواری یاسایی و جێگیرکردنی دەستووری. ئەوەی کە ئێستە دروست ڕووئەیا بریتییە لە هەنگاوی یەکەم بۆ جێگیرکردنی هێزە نیشتیمانپارێزەکانی کورد لە چوارچێوەی ئەو وەزارەتەی کە پێی ئەوترێ وەزارەتی بەرگری لە سووریای نوێیە. هەڵبەتە ئێمە ناچینە سەر ئەو پاشخانە ئایدۆلۆژی و فکریەی کە لە سووریای نوێیا هەیە و دەستی بەسەر دەسەڵاتا گرتووە، چونکە ئێمە ڕاستەوخۆ سیاسەتیش بۆ خۆی هەر وایە، ئەبێ مامەڵە لەگەڵ واقعا بکرێ. ئەو واقعەی کە ئێستە هەیە بریتییە لە مامەڵەیەکی نێودەوڵەتی، دانپیانانێکی نێودەوڵەتی بەو دەسەڵاتە ڕاگوزەرەی کە لە سووریای نوێیا، هەرچەندە بە تێڕوانینی ئێمە و بە واقعیش بە کردارەکی وایە ئەو دەسەڵاتە بریتییە لە دەسەڵاتێکی ڕاگوزەری تیرۆرستی، بەڵام. ئێمە ئێستا لە دۆخێکاین کە ئەم دەسەڵاتە بە کردارەکی خۆی جێگیر کردووە و دانپیانانێکی نێودەوڵەتی هەیە و مامەڵەیەکی نێودەوڵەتیش هەیە لەم نێوەندەیا کوردوون جۆرێک لە خۆگونجاندن لەم هاوکێشە نوێی سووریای نوێیە و وەکوو جۆرێک لە جێگیرکردنی دەستکەوتەکانی خۆی لە قاڵبێکی یاساییە ئەم هەنگاوەی خۆی ناوە و بۆ لەو پرۆسەی کە پێی ئەوترێ ئینتێگراسیۆن ئەمە هەنگاوی یەکەمە بۆ بەیاساییکردنی ئەو هێزانە و کۆکردنەوەی لە ژێر چەتری ئەو وەزارەتی بەرگریە نوێی کە لە دەوڵەتی سوریای نوێ هەیە بە بێ گوێدانە ئەوەی کە ئەم وەزارەتە چۆن پێکهاتووە، ئەوەی کە پێوترێ عەقیدەی سەربازی دیار نیە، سیستمی سیاسی ڕوون نیە، بەڵام ئێمە ئەزانین هەموو قۆناغێکی ڕاگوزەر ئەم ئاڵنکاریانە هەمووی لەگەڵ خۆیا هەڵئەگرێت. بەڵێ، بەڵام دەمویست ئاماژە بەوە بکەم یانی چاودێریەکی نێودەوڵەتیش هەیە ئێستا بۆ سوریا و بۆ دۆخی ئێستای سوریا، دەمەوێت لێرە پرسیارێک بکەم ئایا ئەمریکا دەتوانێت لەمەودوا چ ڕۆڵێک بگێڕێ بۆ چاودێریکردنی ئەو بەڵێنانەی کە بە کورد دراوە یاخود بۆ دەستەبەرکردنی مافەکانی کورد لە سوریادا؟ بەڵێ خۆی با ئێمە ڕاستگۆ بین تاوەکو ئێستاکە نە ئەمریکا نە فەرەنسا نە هیچ هێزێکی نێودەوڵەتی ئەوەی کە پێ ئەوترێ بەڵێنی نەتەوەییان بە گەلی کورد نەیاوە لە قۆناغێک لە قۆناغەکانا وا پێویستی کردووە کە هاوپەیمانی هەبێ کە ئەوەی پێی ئەوترێ ڕێکەوتنی ستراتیجی هەبێ بۆ کۆمەڵێ دۆسیەی هەمەجۆر لەم چوارچێوەیە ئەمریکا و وڵاتانی جیهانیش مامەڵەیان لەگەڵا لەگەڵ کورد کردووە. ببورە. وتم بەڵام یەعنی ئەمریکا پشتیوانیەکی زۆری سەربازی کردووە یان بەتایبەتی لە سوریا لە دوای شەڕی داعشەوە پشتیوانیەکی زۆری کوردی کردبوو. مان بیر نەچێت لە 2015 کاتێک کە هێزەکانی هەسەدە دامەزرا ئێمە پێش ئەو مێژووە یەکینەکانی پاراستنی گەلمان هەبووە لەگەڵ یەکینەکانی پاراستنی ژن یەپەگە و یەپەژە ئەم دوو هێزە نیشتیمانپارێزەی کورد وەکو دوو هێزی سەربازی مەیدانی توانیویانە دەست بەسەر جوگرافیای ڕۆژئاوای کوردستانا بگرن ئەو ناوچانە لە دەسەڵاتی بەشار ئەسەد پاکبکەنەوە ئازادی بکەن ئەم دۆخە بەردەوام بوو تاوەکو 2014 سەرەتای دەرکەوتنی داعش سەرەتای مامەڵەکردن لەگەڵ ئەم دوو هێزە لە چوارچێوەی هاوپەیمانێکی نێودەوڵەتیا بوو کە ئەم دوو هێزەی کورد لە ڕۆژئاوای کوردستان بوون بە بەشێک لەو هاوپەیمانیە لەو ڕوانگەیەوە لەسەر پێشنیاری ئەمریکا و لەسەر ڕەزامەندی و ئامادەیی پیشاندانی دامەزراندنی ئەو هاوپەیمانیە ڕۆژئاوای کوردستان ڕەزامەندی دەربڕی بە دامەزراندنی هەسەدە و بەڕێز مەزڵوم عەبدی بۆ خۆشی سەرکردایەتی ئەو هێزانەی ئەکرد لەو چوارچێوەیە مامەڵەیەکی نێودەوڵەتی فەرمی لەگەڵ هێزەکانی هەسەدە کە یەپەگە و یەپەژە دوو پایەی سەرەکی بوون تیایانە لە حەو یەکینەی سەربازی جیاواز پێکی ئەم هێزانە پێکهاتوون مامەڵەی نێودەوڵەتی کراوە پڕچەک کراون مەشقی سەربازی زۆر باشیان پێکراوە ئەوەی کە پێی ئەوترێ سنووریان بۆ واڵا کراوەتەوە بۆ بەرەنگاربوونەوەی تیرۆر، کۆی ئەم مامەڵانە ڕووی یاوە و هەبووە تا ئەو کاتەی کە بە فەرمی ئەوەی کە پێی ئەوترێ کۆتایی هاتنی مەیدانی داعش یانی ئەوەی مەترسی ڕاستەوخۆیە بۆ سەر ئەمن و ئاسایشی نێودەوڵەتی کە کۆتایی پێیە کاتێک کە ئەم ئەرکانە کۆتایی پێیە و قۆناغەکە تێ ئەپەڕێ ئیتر ئۆتۆماتیکی ئەرکەکانی هەسەدە بەجێ هێنراوە و وا پێویستەکا کۆتایی بەو هێزە بهێنرێ بەڵام سەبارەت بە بەردەوامبوونی هێزەکانی هەسەدە تەنانەت لە دوای 2017 شەوە کە بە ڕەسمی ڕاگەیەنرا کە هێزی داعش گروپی تیرۆریستی داعش سەنگێکی ئەوەنەیان نەماوە لە مەیدانە ئەمە وایکرد ئەم هێزە بەردەوام بێت لە ڕوانگەی ئەوەی کە کۆمەڵگەی نێودەوڵەتی پێویستی بە هێزەکانی هەسەدە بوو هەم بۆ پاراستنی ئەو زیندانانەی کە داعشەکانی تیا بوون لەگەڵ خێزانەکانیان ئەوەی کە پێی ئەوترێ کەمپەکان، هەم لە هەمان کاتیشا مەترسی ئەوە هەبوو کە پێی ئەوترێ گیرفانی بەرەنگاری یاخود گروپە بەرەنگاریە تیرۆرستیەکان کە لە ناوچە جیاوازەکانە دەرئەکەوتن، بەڵام ئێمە ئەزانین دوای کەوتنی ڕژێمی بەشار ئەسەد لە هەشتی دوانزەی 2024 قۆناغێکی نوێ هاتۆتە پێشەوە، مامەڵەیەکی نوێ هاتۆتە پێشەوە و دەوڵەتی سوریا ئۆتۆماتیکی لە مانگی یەکی 2025 ەوە داخڵی قۆناغی ڕاگوزەر بووە. قۆناغی ڕاگوزەر سیماتی گشتی وایە، ئە بەم جۆرەی خوارەوەیە کە چاودێریی نێودەوڵەتی. دەوڵەتی دروست ئەبێ لە ناو خۆی ئەو وڵاتەی کە بۆ قۆناغە تێئەپەڕێ و لە هەمان کاتیشا وردە وردە بە پلەبەندی دەست ئەکەن بە دامەزراندن و بە دروستکردن و بونیادنانی ئەو پەیکەرەی کە پێویستە بۆ بەڕێوەبردنی وڵات. لەم نێوەندە دەوڵەتی نوێی سوری بە تایبەتی کە پاشخانێکی ئەوەی کە پێی ئەوترێ قاعیدی داعشی هەیە و زیاتر و باشتر ئەتوانێ مامەڵە لەگەڵ گروپە تیرۆرستیەکان کا و تەنانەت سەرکردە باڵاکانیشیان بە دەستەوە با بەو پێی کە هاوپەیمانیان بوو بۆ خۆشیان بەشێک بوون لەو لەو گروپە تیرۆرستیانە بۆیە لەم ڕوانگەیەوە ئەوان زیاتر توانیان لە ڕووی هەواڵگری و لە ڕووی ئەمنییەوە هاوکاری هێزەکانی هاوپەیمانان بن و بە کردارەکیش لەسەر ئەرزی واقع ئێمە ئەوەمان بینی کە بە جۆرێک لە جۆرەکان ئەوەی کە پێی ئەوترێ سەرکردە باڵاکانی گروپە تیرۆرستییەکانە بە دەستیەوەیان بەڵام ئیتر ئەوەی کە ئێستا هاتۆتە پێشەوە دۆخێکی تەواو نوێیە و کوردیش هەم ناچارە هەم حیکمەتی سیاسی و سەربازیش وا ئەخوازێ کە وردە وردە خۆی بخاتە ژێر ئەو چەترەی کە پێی ئەوترێ چەتری دەوڵەتی سوریای نوێ بێ گوێدانەوەی کە پاشخانی ئەم دەوڵەتە چییە و ئەو دەسەڵاتەی کە ئێستا سوریا بەڕێوە ئەبا دەسەڵاتێکی تیرۆرستیە یاخود دەسەڵاتێکی شارستانیە بەڵام یەک بابەت بۆ ئێمە لێرەیا زۆر گرنگە مەسەلەی ئینتیگراسیۆنە کە بە چ پرۆسەیەک ڕەت بووە. نزانم دەنگێم تێتە یا نا دکتۆر نیکۆلا شالی لێ پرسیارێک لڤر هەیە گرینگە دە بەحسا تشتێ فاکتەرێ ناوخۆی سوریا دکە لێ هندێک گوهرتنێن هەرێمی ژی هەنە کو گەلەک کەس دبێژن نوها ئەگەر نە فشارا وڵاتێن وەکو تورکیێ و حەتا ڕادەیەکێ ئەمریکا باژیش بەرگو ئەمریکا بەری دەمێکێ دەرکەت تام باراک نوێنەرێ ئەمریکا گوت کو ئەو هەڤپاریات ناڤبەرا هەسە دێ هێزێ سوریە دمۆکراتیک وەکو تەژی گوت و ئەمریکا بۆ قۆناغەکێ بوو ئەو قۆناغ تێپەڕ بوو ئێدی پێ یانی ئەز خوازم بەحسا وێ یەکێ بکم فاکتەرێن هەرێمی و bi taybet fişarên Tirkiyê çi rol hebû li ser biryara hilweşandina Hêzên Sûriya Demokratîk? بەڕێزان ئەوەی خۆی هەیە ڕاستە ئێمە فشارێکی ڕاستەوخۆی تورکیامان لەسەرەوە تورکیاش دەوڵەتێکە ئەندامی ناتۆیە خاوەنی دووەم گەورەترین هێزی زەمینیە لە ناو ناتۆیا وە لە هەمان کاتیشا بیرمان نەچێ بە کردارەکی ئەوەی کە تۆم باراک وتی و ئەوەی کە بە ئێمەی کورد هەرس ناکرێ و پێمان قورسە چونکە ئێمە زیاتر ئەوەی کە پێوترێ مامەڵەی ستراتیجی و سیاسەتکردنمان لەسەر بنەمای وەفا و دڵسۆزی و پێزانین و وەفادارییە بۆیە ئێمە ئەو وتار و ئەو لێدوانەی تۆم باراکمان پێ هەرس نەکرا و بەلامانەوە زۆر قورس بوو و تەنانەت گەیاندمانە ئەوەی کە وتمان ئێمە هاوپەیمانەکانمان بەتایبەتتر ئەمریکا فێڵی لێکردوون و ئەمە ناپاکییە و دەستبەردارمان بوون بەڵام لە بابەتا لە بنەڕەتا بابەتەکان ئەبۆ جۆرە نییە هەموو قۆناغێک پێداویستی خۆی هەیە و هەموو قۆناغێک بە جیا هاوپەیمانی تایبەت بە خۆی هەیە. هەسەدەش بریتی بوو لەو هێزە زەمینییە مەشق پێکراوەی کە کورد سەرپەرشتی کردووە و ڕابەرایەتی کردووە و قوربانی پێدراوە لە مەیدانی جەنگا. لە قۆناغی خۆیا توانیویەتی مێژوویەکی پڕ سەروەری بۆ خۆی تۆمار بکا، توانیویەتی ئاشتی و ئاسایشی نێودەوڵەتی بپارێزێ. بەڵام کاتێک کە قۆناغێکی نوێ یەتە پێشەوە، وەکوو ئەوەی کە پێ وترێ دووبارە بونیادنانەوەی دەوڵەتی نوێ، لە ناوخۆی سوریایە، کاتێک کە هاوکێشە سیاسی و سەربازی و ئەمنییەکان ئەگۆڕێ، کاتێک بەرژەوەندییەکان گۆڕانکاری بەسەرایە، باڵانسی هێز ئەگۆڕێ، هاوپەیمانی نوێ دووبارە دائەڕێژرێتەوە، نەخشەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دروست ئەکرێتەوە، کاتێک کە سیستمی نوێی جیهانی دائەڕێژرێتەوە، ئۆتۆماتیکی لەگەڵیا سیستمێکی جیهانی لە ناوچە هەرێمییەکانا دروست دەبێ، ئەم سیستمە وا ئەخوازێ کە کۆمەڵێ هێز وەلا بنرێ، کۆمەڵێ هێزی نوێ بێتە مەیدان و کۆمەڵێ هێز پێشتر ڕۆڵی نەبووە ئێستاکە ڕۆڵی پێ بدرێ. بە شێوەیەکی گشتی ئەوەی کە لە هەڵوەشاندنەوەی هەسەدەیا ڕووی یا هەرچەنە من بە هەڵوەشانەوەی نازانم بابەتێکە پێی ئەوترێ یەکگرتنی هێز. ئەم بابەتی یەکگرتنی هێزە بۆ جۆرە نیە کە خەڵک باسی ئەکا. و بەو جۆرەش نییە کە ئیتر کورد چیتر هێزی سەربازی نەما و بێ هێزی پاراستنی خودی ئەمێنێتەوە، وا باشترە بۆ کورد خۆی لەگەڵ ئەم گۆڕانکاریانە بگونجێنێ کە لە ناوچەکەیا دروست بووە. لەو ڕوانگەیەوە بڕیاری ئینتیگراسیۆن لەگەڵ وەزارەتی بەرگری نوێی سوریایە و لەگەڵ کۆی دامودەزگاکانی سوریا بڕیاری لێدراوە، بەڵام ئەم بابەتی مەسەلەی ئینتیگراسیۆنە ڕاستە فشارێکی تورکیای تیا بووە، دەستبەرداربوونێکی ئەمریکای تیا بووە لە هێزەکانی هەسەدە بەو پێی کە پێویستیان پێیان نەما لەسەر ئەرزی واقع و هاوپەیمانێتیەکە کۆتایی هات، بەڵام ئەمە بە هیچ جۆرێک لە جۆرەکان بێزامنکاری نییە و. سپاس بۆ شیکردنەوەکە، سپاس دەکەم بۆ ئەو شیکردنەوە، بەداخەوە وادەی بەرنامەکەمان هەر ئەوەنە بوو، لە بەرنامەکانی داهاتوومان ئازیزان چاودێریمان بکەن و لەسەر ماڵپەڕ و هەروەها لە بەرنامەی داهاتووشماندا زیاتر باس تاوتوێی ئەم بابەتە ئەکەین کە بەلای زۆرێک لە بینەرانمانەوە بێگومان بابەتێکی گرنگە. بەلێ بریار بوو هێرۆ کۆ مێڤانەکی دن وەکو دەستپێکێ دەتگۆت هۆشەنگ ئۆسێ ژی بێ مێڤان لێ دەرفەت نەبوو کۆ ئەو وەرە بهەر حال مژارەکە بەردەوامە و دەنگی ئەمریکا ژی بەردەوام ڕۆ باڵاوەیەکێ بکە حەتا جارەکە دن بۆ بەرنامەیەکە دن بمینن دخێر و خۆشیێ دە. هەر شاد بن.